ሰላም እንታይ እንሰምዕ ኣለና? አሁን ትግራይ ውስጥ ሰው ይታፈናል፣ ሰው ያፈናሉ፣ ሰው ይገላሉ። ሌላው ቀርቶ ለእርዳታ የሚሰማሩ ሰዎች ይታፈናሉ፣ ይገደላሉ። እርዳታ ሶኒ ምሸት ኢሳያስ ኢንተርቪው ገይሩ ነይሩ እተን ክዳን ንስሊም ተንጫማ ንስሊም ቶም ጋዜጠኛታት ንሶም እዮም እቲ ዓመት በአት ዲኑ ግን بحق راسي تكبرك بقول بحجز دس اللي دينك شي سلام كبرات تخاتلتين نخلهم سلام الرهوانا تمنى خلهم نم عنتي محبرها ميدا مزررب تلخون زعباتاتن كوموتن مزناقعتن ممهرتن لخون زعباتاتن حيز الخمات يلخو لومي اب تيك توك مزررب لخون زعبالو ناي ساياس انترفيو اللو سلسو اش ناس زبولو بحدو خينا كنرينا كومون فيلماويت زبلتنا حدش نقرالو إيرتوان تبوعيو إلى الله سون كرينا بحد خوينا لمكتونا مكتنا لموجسنا وموجسنا نايلوم معت مدبنا بحد خوينا كنرينا ده channel حدش لخونكم سبسكرايب ناقبركم كم زعين فيديو كما تساكم تقبروا تخيلكم لايك ومقارنة فيديونا. He loves you so much, man. He's been looking up to you for years, man. People have been making fun of him for doing your things. This guy is free. He's fire. He's got the dog in him, man. Can you give him a chance, bro? He can be international. I believe in him, man. He's the biggest, the greatest, the latest, the illest, the most fire. Yeah! Let's go. I really appreciate you representing in Ethiopia. Slow can you keep out I don't know why. Bro, who your dad? Abate man. Who's your dad? Abate man. Sumun garo. Who your dad? Yetni allo abate. Who your mom? Mazere manich. Sumo. Astier. Bro, hey, I'm about to show you a picture of my dad and let me know have you. Ya abate photo asayallo. Okay, wait. Ya abate photo. Ya abate photo. Asayallo. I'm gonna give you a chance, okay, bro? ليلى عدل ستحلو عليه. I'm gonna give you a chance. ليلى عدل ستحلو. So take a picture, bro. أبغى فيديو نحلف. እንደዚህ አይነት ነውረኛ ጨካኝ አረመኔ ሰው ካሳያችሁኝ እኔ እቀጣለሁኝ። ይሄ ግለሰብ የ60 ዓመት ጎልማሳ ሲሆን የገዛ ልጁን የ6 ዓመት ህፃን ልጅ የደፈረ ጨካኝ ግለሰብ ነው። ነዋሪነቱ በአዋሳ ከተማ ሲሆን አሳድግልኝ ተብሎ በአድራ መልክ የተቀበላትን የገዛ ልጁን እንግዲህ ማንም ሰው በሌለበት እጅና ወድጋሽ አይተውጾ ዒቢያ ጽቦ አይኮነን ኩራት ሐዋት ነው ወር ዘዋብልዋ ታይጸግማለዋ ወይለን ከማናዋል ተተቃጠቦ መስኪና ይደስ እንግሊዝ ነበር ዋልዳስታስ ፈልጠያ በአካል ተፈልጠያ ትንብሮቱ ታሪ ደለለ ሁጅን ወድጋሽ ወደ ሐጂ አታ ተራ ስለ ስርዓት ግበር حراي بقالا حرا ላዲኻ እንዳ ስራካ ገለ ዝኾነ ነገር ክትዛረብልካ ሀይትፈትን ሓመት ከይገብረካ ስቶቢ حرا ፈልጦ ረመሽ ድባሃል የብለይ ዋ عوتينا شكور عوت ليت زرب قولوا سوا أكلت فلطة بتبت كم خمس يلكا صوني خمس دموع أنا حدا سبعة بفلت تكواي بدبد عرّا عوت إنت جال ماكينة كلا تدفيات صارت فترة بس حاجرس شو كيرس قلب لك صبان يا ماكينة نقرأكم من هيبوا كنا نقرأ بس كهاي بوي والحديث ما دحان زغنا هبا كنا من هيبوا نعات حق ذات نبرة سبيت عباي سبيتي كم جيفتي عاد ما تنتا سبيتها ماكينة تدفع دفيك رن تبلا جيفتي باتا حسوت بلا عربي أدلتنا عربي يعني حمد مش الله عربي زي أتدفع لا إمني سأدلتني عربي بعرف أخي مثلك مرحبا قوال عفر سلام تبلكنا الله قوال عفر كان دعنا دقة هيدا لك قوال عفر زي الفلطنا وكتواي حجي تخيل مساعة عمل لكي أنا مسخة خاسم الكندي كاسم ويس خاص قبل الكندي بل مس نقول عفر قال بلا أنا كوير ترايتي تخيل مس نقول عفر كمال على لسانه كم يعني تتحين كنا تنطق أما بزي مس جدي مال على لس إرتراوي تمت الله مس إرتراوي تبر مس عفر زم إثيوبيان قلا أما هتجارو قلا بس إذا ده إرتراويان كيدن دلها حساب له معلتي أو ده إرتراويان ده نفتح لزي كبلادو على قلا ملا أنت تخيلوا خستاجيركم قدفواهم إرتراويانات عموا دافع كافي أبا عوض إذا حنا درباي معي لا تعرف ما هيتصنح كا وا أتزس كم زعلي تاوي كم زراس استقلي يلا حجكوا بقى مسلم سلا زخنت قايد حلق لنا دلنا نعا يس ما لا يدلي كم جفتها أنا تبغى حفظ أخبزي مساحات وعلاقه أوزي زحزن فيديو اللي السوري أنا مالس واي سمعي لك عبيتي كاب كاران كاتاتلسي
دخلتنا إلى القتالي أو جبهة 30 قرش بنا مخفل لي ولا خاص أو جبهة كان راح يسقط زر بتعمل حفرت ولد بتعمل سيدو لخسرت ولد مخاني تما نمهر لك عبيتي بيزاهم ما تم كان راح يزغم تزروا للغاتهم أو جبانا سيد تدخلتنا مقتلي لتدخلتنا مقتلي سعر عرينا ما جبانا نبلا كرا ببيع عينت كرا جبانا نمونا بتعمي محفري بك ورديتي ودكنا بتعمي مالتي لبخ غدغا ناغورو يتقلا اختنا رجالي تدلسي هامي غيرها عدماتك نخالي سودو ودقتلك مرير حزن تحزنات تعاني تشكاني اني كاسفا شو حتى شمونت بوتا خطوغوت لكم اي تحزني لكم تعال سمعكم بسرقتو مسقط لكم مستنات عندكم واش دس لكم تعال تركات تعال سمعكم راح دغنا بيزاهم ستينا بقصة الفيديو نحلف ተመልከቱ ይሄን ቪዲዮ ላሳያችሁ ይሄን ጉድ ሼር አድርጉት በነገራችን ለብዙዎች መድረስ አለበት ጋሻነ ሰላም አታይ በነይ ምዛደ ወድ ኻዳ ጥየር ከይተላለና እንደኻ ቅቁር በሐበሬታ ጥረቀ ሃይብካን ብዛዕባ ተላለያ ሳሰልዮም ትባል እዚኣ ማክዳ ይሽማ ማሓዘ ኦኬ ጽቡቅ ሌላ ግን እዚ አንዳምሽ ጥንስኻስ ዱዱኤ ተቆል አይደለኒ ገለ ትብል ዝነበረት ምሽ ወይ ሶሮ ዳብ ቅድሚያ ኮይ ነበር ተጋጊሪ ክስታይ ሰልዮም ብጣዕሚ ኢና ንቀራረብ ከይገርመክ ምቅርራብና ኦኬ ጽቡቅ كفلي خلالو سكوت بورصتات نيرها وجزاي رخم هان تفلت انت غايبني بصراحه قطله لا يمطعم سينني حيت صاب جزاها فقني لمتي ماكي مقدم مصاخ كو دويلك نغرني لك نيره حجابيني مدقس خطاتوي كلتي تحيزي زلو واو إبني أنا دقا خم عصب كلمة دقس سهادي زدقس كم تلو متحج خام سهادقس ما بقى حلو لك ولا بدقس توي معني حق زين بيني كايكلوني إبني شكور جلس أقداس يكون هو ناب ربع مشت أرسنال نيكلسي أبميد آخدا سيعراتا ألا ستويت مرب دما خمسة وازلهم مارياني أرسنال بمبار دقافت أرسنال مغانا حبيرالا دقافت أرسنال مغانكي حكوس معنا كادينا سبورت كي وصنا غازتينيا امان الى الازار في بمبال سركتلو قنيكم ابغاندا ازقمت ابغاندا امزلو مرج اناي بريزنت مسمر سلازيله اما دما بخوميو طفي زلو حموس هزارا بزنبره فصامي ناي صندو مسراتي كاب زنبره برهانه سبسان سب مسبعال اول سعيد قديفو مس ناي صندو تقامي سلطن تفتاو شو زغبرو انترفيو فايرال وصي بزح سب بزعبو يزاربالو زيناتات ناي عربي بصحنا لنا عربي صبوق زينا يلن نحيس غرما مقله كم زيت قتله قتلهم بمبار ساعات قبرون لومي كم زوعله بزحات زرقحمو بطعمي زحزن زينا كومون بي اي بي اس يبتسب صوتا كومون استفراليه فيلمات ام مسرح استفراليه كوميداوي سرحات زفرز نبره سنواوي نصانت ورقنه لومي كم زعرفه بزحات ايطوبيان كزربحو وعلم بطعمي يحزني نقولهم زمتو منكس السماء يوارسهم نسدرابيس نعتي حبيبل كبرات تعذبتي مس مجشاتاتي ابسوم زينا زحلكم نيره كاب زمت زلو سوني سولوس كم زنبره مدبنا خنقصلينا بروح قدام سنبت ايساننا يغنيلي أبغى تصال فيديو نحلف بعد الدين نقول تي وي حق زراسي كبلك وقوم بحجز دس اللي دينيك حق زراسي خلي تلكنس لما هتصريح ግን ናይ ብሓቂ ናይ እምሮ ፀገም ኣለካ ምሽ ንስኻ ትኽክር እስኻ ይሰርሕኒ እንዴ أبغى تصال فيديو نحلف ስታዩት ቀልድ ሊመስላችሁ ይችላል ግን የሆነ ሰዓት ላይ አሪዞና ላይ ተፈጥሮ የነበረ ሙቀት ነውና
በጣም ከባድ የነበረ በጣም በቃ ላይክ ሞትን የሚያስመኝ አይነት ወይ ደግሞ ለሞት ነው የሚያስብል አይነት ሙቀት ነበር የተፈጠረው። ጫማቸው ሲሄዱ እስከሚቀልጥ ድረስ ጎማቸው የመኪና ጎማቸው ሲጨስ ሲቀልጥ ምናምን በቃ ኦቨር የሆነ ላይክ ውጪ የሆነ ነገር ሲያረጉ የሆነ ነገር አየሁባት ገባችሁ አይደለ? እና በጣም የተማመንኩባት ሰው ነች። በሳምንት ውስጥ ማለት ነው ከ70,000 እስከ 80,000 ፎሎወር የጨመረች ሰው ነች መጀመሪያ ቲክቶክ ስትጀምር ማለት ነው። እና በድፍረት ሄዳ የሆነ በቃ እንደዚህ ስትለው በቃ ላይ የሌለ ነው በቃ ደስ ያለኝ በቃ አኮራችኝ ነው የምላችሁ። ከዛ በኋላ የማሪያ ሉና ትንሽ ሞመንቷን ካሳለፈች በኋላ የፈጠነ አይሾ ኢትዮጵያን ይዤው ወደ ስፒድ ገባን ማለት ነው። ከዛ በኋላ የዛኔ ነው በቃ እኔ አይሾ ኢትዮጵያ ወይም ደግሞ ሳምሶን ልንገራችሁ በቃ የሆነ ምን ልበላችሁ የሆነ ነብር ነው ከውስጡ የወጣው ታውቃላችሁ። ስፔሻሊ ደግሞ አይሾ ስፒድ ደግሞ የፈጠነ አንገቱን ነው እንደዚህ ያዘው የኛው ማለት ነው የአይሾ ኢትዮጵያ አንገቱን ያዘው። ሳሚን ወይም ደግሞ የኛ አይሾ ኢትዮጵያ ስፒድን አንገቱ እንደዚህ ይዞላችሁ ይፋጠጣሉ። የመጀመሪያው እንትን ሲጮህ ካያችሁት አይሾ ኢትዮጵያ ደንግጦ ነው በቃ በጣም ደንግጦ ነበር። ምን እንደሚያደርግ አያውቅም። ላይክ የሆነ ላቁም ወይስ ዝም ብዬ ልጩህበት አይነት ቫይብ ነው። ተረዳችሁኝ አይደለ? ግን አይዞ ባለው ያዘው እኔ እንዳይለቀው ነው። ከለቀቀው ሞመንቷ ታልቃለች። ገባችሁ? ያ ተናንቀው ያለው ሞመንት ለ30 ሰከንድ ነው 40 ሰከንድ ነው የቆየው። ጋይስ እኛ ዝም ብለን ተመልካች ነን። ግን ይህ እድል ለአይሾ ኢትዮጵያ ምን ማለት ነው? ኢንተርናሽናል አይን ውስጥ እየገባ ነው ማለት ነው። ኢንተርናሽናል አይን ላይ ስትሆን ደግሞ 1 ሰከንድ ጥቅም አላት። ባይዘው ልንገራችሁ እቺ 1 ሰከንድ በሚሊዮኖች ነው የምትታየው ከ100 ሚሊዮን ከ200 ሚሊዮን በላይ በነጮች በጥቁሮች በአፍሪካውያን በአሜሪካውያን ዩሮፕ ምናምን እና አይሾ ኢትዮጵያ እንደዚህ ተራንቆ ሲዞር ማለት ነው። እኔ ላለቅስ ነበረ ነው የምላችሁ። እንዳትለቀው ያዘው በቃ በረከቱ እሷ ላይ እንደሆነች እኔ ፍጥጥ ብዬ እያየው ነው። አይሾ ኢትዮጵያ ደግሞ በረከቱን ነው እንደዚህ ያነቀው፣ ህልሙን ነው ያነቀው፣ ምኞቱን ነው ያነቀው። ለአመታት የተመኘውን ነገር ነው እጁ ላይ ያስገባው። እንዳትለቀው ትወድቃታለህ እንጂ እዛ ተረዳችሁኝ? እና በጣም የዛኔ በጣም ደስ ብሎኝ ነበረ። ከዛ በኋላ ነው የተጀመረው ይሄ መገፍተር ምናምን። እኔ ወንድማችሁ ነው የምላችሁ እግዚአብሔርን የዛኔ በቃ ላለቅስ ነበር እውነቴ በጣም ከፍቶኝ ምናምን። ቀጣይ ታሪክ ክብረት ተከታተልት በዚህ ቪዲዮ ተዘናገሩ ለهم ያምን ነብቀት ጻል ቪዲዮ ይሐል። አሁን ትግራይ ውስጥ ሰው ይታፈናል፣ ሰው ያፈናሉ፣ ሰው ይገላሉ። ሌላው ቀርቶ ለእርዳታ የሚሰማሩ ሰዎች ይታፈናሉ፣ ይገደላሉ። እርዳታ እንዳይሰጡ ማለት ነው። ከዚህ ቀደም ካደረጉት ጥፋት በላይ አሁን ትግራይ ውስጥ ነገር ተረጋግቶ ከምታ አደና ይትገብሮ ነበር አገብር ዋይ ገበርኩም مسكين كنت عضنا مسكين عريضة ما دي ثقافة هو كمان كاب جون هون كم مجمرة فتي يقمد جيجي زون دم شتاتي تأفسي جيجي صونو عند صون بتتصل استقرا طلع تدرس لا جيجي سمان دسوس أبغى تصل فيديو نحلف كم إرتراوي مكح عبدهم كم إرتراوي السدودن كم إرتراوي مكح نبعلم يرأهون أيرأهون I was like really أبغى كايس بتقرني أصحف تري أنت إيش كتري بسنة بقى أقول رأسي مشمو سنة بقى صفري سنة بقى ملكع دا سني دا كله يرترى بيت مقبي بيرترى وش بتقرني أتصحفه تقريبا متى مرة بقى يحزن بقى إرتراوين تدخل لخط بسخطك بسخطك إرترا زي بلا حاجة خب زي رواندا جميرة مالو رواندا هاي يدم رواندا كينيا هاي خديم إرتراوين يدم بوها لو إرتراوين وأتاو حفكة يتدفيو حكا مرا إثيوبيا خفيو وصقوكم جابك أفقدوا سودان إثيوبيا نبريبا من ديم بزغ حج رواندا ديم غرز بحال عادي رواندا كينيا كيدا مالو كينيا اسم كب صومالي نير مثلا اي ثينك صومالي ما بزحت مزخروا كينيا عادي كي بتصرفني حساب تغير كاني لا I'm not gonna say any shit كان محجز بالكايو شاري الكاها Where is it from? كراني أبغى تصل فيديو نحلف
ድሕሪት ማለት ዝተገብረ ስምምዕ ብዶናልድ ትራምፕ ዝተፈረመ ናይ ፌደራል ጋቨርንመንት ፋንድድ ኤምባሲ ኣሜሪካ ኣብ ኣስመራ ዝርከቡ ሙሉእ ናብ ስራሕ ከም ዝተመለሱ ዝገልጽ ሓደ ጽሑፍ ፖስት ኢሎም ኣሎ ማለት እዩ ከምቲ ዝበልክዎ ብዙሓት ኤምባሲታት ብሰንኪ ዘጋጠመ ናይ ፋንድ ሕፅረታት ጠጠው ኢለን ድሕሪ ምጽናሕን ሕጂ ግን ኣብ ሰዓት እዚ ግን በብሓደ ብሙሉአን ናብ ስራሕን ክምለሳ ከም ዝኽእላ ይግለጽ ኣሎ ኣልሞስ ኣብ ዝበዝሐ ሃገራት ናይ ዓለም ዝርከባ ዘለዋ ኤምባሲታት ናይ ዩኤስኤ ደው ኢለን ከም ዝጸንሓ ብሰንኪ እዚ ጉዳይ እዚ ሓቢረን ነረና ኣብ ኦፊሻል ፔጅናቶም ኣብ ሰዓት እዚ ግን ኩለን ድማ በብሓደ ናብ ስራሕ ከም ዝተመለሱ ዝገልጽ ጽሑፋት ድማ ኣብ ናቶም ኦፊሻል ፔጃት ይዝርግሑ ኣለዉ ማለት